إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. اللهم افتح لنا أبواب الخير وأبواب البركة وأبواب النعمة وأبواب الرزق وأبواب الصحة وأبواب السلامة وأبواب العافية وأبواب الجنة. اللهم عافنا من كل بلاء الدنيا وعذاب الآخرة. غفر الله لنا ولهم برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد. نبي إسلامنا بسلحفة اللهم أنزل رحمتك علينا وبركتك علينا ونعمتك علينا على هذا خاصة. اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك. اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك. اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك. سلام قولا من رب الرحيم. سلام قولا من رب الرحيم. سلام قولا من رب الرحيم. يا الله يديك سلامتان selamat umur, selamat iman, selamat kepada bahagia, bahagia ya Allah. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء هو السميع العليم. اللهم اجعل رحمتك pada hari ini yang bernama Azkia Nurul Sifah binti Abiansyah kelentuan terpisah berapa helai iuk daripada tubuh badan. Mudah-mudahan wahana bermecahia bermumpuk dengan badan apa. Allahu Akbar. Lepas sini dia. Dia duduk depan dia. Dia nak tengok dia lepas lah sini juga. Tu. Dia nak tengok sini juga. Dia dalam tu. Dia dalam tu. Ada tu tu tak ada tu hal dia ni nak tu. Dia nak tengok yang mana ke dia. Dia pun nak nak dalam dia nak tu nak dia nak mana dia. Ya.
tengah luka apa tak apa mak. Ini nak pandai lah boleh dia. Hmm. Nak pandai tu orang dia sini lagi. Kita tengok nak baju. Apa ni aku tak pergi keluar. Ni nak pandai orang 15 tu ah. Mana dia? Hmm. Buat lepas lah. Lepas lah dia dikudir. Oh, hati dia banyak-banyak nak. Hati dia banyak-banyak. Hati dia banyak-banyak. Tak ada sebuah cerita lagi. Tak ada sebuah cerita lagi. Ini mau datang dia nak pergi nang ala. Ni apa buat adik lu pergi ada tu deh. Ha. Awak nak pergi nak pergi malamnya. Ha, kena pergi dia ni. Ada mangan. Mangan ha. Okey dia mau juga. Kalau yang dulu nak. Dua hari tu mangan eh. Ini kan nak tadi orang orang dia. Kan. Kakak nanti orang-orang ikut dengan Wan. Mau kau ni, mana kau banyak ni kau ni? Minyak aduk, minyak timplah. Tapi kita kau berjalan, kau berjalan berjalan nak kau. Minyaknya timplah satu botol dah 7,000 botol kecil. Minta dia mana Cina tu kena dia. Minta minyak timplah bacut katanya, bacut hingga. ثم خصوصا لهذه النية يا الله من أنقذ بها الوردة الإيمان الذي تقوى بدل الله سلمه بموتى يا الله سبحانه يا أبي صحة ومحيا ألف ومحيا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم اللهم افتح لنا
akan merantah Allah akan nikmati Allah akan rezeki Allah akan sehat Allah akan jannah أبواب العافية اللهم عافنا من كل بلاء الدنيا وعذاب الآخرة عفر الله لنا ولهم برحمتك يا أرحم الراحمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم أنزل رحمتك علينا وبركاتك علينا والنعمة علينا وعلى هذا خاصة وأجعلنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما keberkahan umur bertakwa kepada Allah diterima oleh Allah amal yang soleh nabi rezeki yang halalkan untuknya nabi yang ini bercara berdekah fil Al-Quran ini makanan ini iman anda makanan nabi mudah-mudahan bapak langkah kata ke dunia nabi amin bapak tua bapak bahagia bapak nyamu bertakwa kepada Allah bapak tu kepada dua unci
bak menerima ilmu yang manfaat, nampak? Ilmu yang manfaat, ilmu yang diterima oleh Allah. Rezeki nanti begitulah Allah rezeki mudah. Cakap apa baca mentaka baca. Mudah-mudahan mendapatkan ilmu yang manfaat. Alhamdulillah. Itu macam macam kecil kecil macam apa baca. Bismillahirrahmanirrahim. Qul huwallahu ahad, Allahu samad, lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Bismillahirrahmanirrahim. Qul huwallahu ahad, Allahu samad, lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Bismillahirrahmanirrahim. Qul huwallahu ahad, Allahu samad, lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Alhamdulillah, semoga kata anak-anak pun tengok hana lain Tuhan yang Maha Esa nak ber Allah hana manik dan hana peranakan mudah-mudahan anak-anak hafizah wa arhamu rahimin fallahu khairun hafizah wa arhamu rahimin fallahu khairun hafizah wa arhamu rahimin wallahu min waraihim muhit bal huwa quranun majid fi lawhim mahfuz والله من ورائهم محيط بل هو قرآن مجيد في لوح محفوظ والله من ورائهم محيط بل هو قرآن مجيد في لوح محفوظ وحفظناها من كل شيطان رجيم ولقد خلقنا الإنسان من سلالة من طين ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسفنا العظام لحما ثم أنشأنا خلقا آخر فتبارك الله أحسن الخالقين. Kemudian barulah disuruhkan hei anak Allah hai hamba Allah saja baurunyo ke kamu heinan yang bernama Azkia Nur Sifah binti Ardiansyah Al-Fatihah ورحمة الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم أنشئ نشأة صالحة وحيه حياة طيبة وأسعده سعادة الحسنى واجعله بارا لوالديه غير عاق لهما واجعله من الصالحين واجعله من الصالحين واجعله من الصالحين عارفين العاملين واكفه شر النظرة العين والحاسدين وأعذه عن خلقك أجمعين ولا تحرجه إلا لوجهك الكريم واغفر لوالديه أجمعين يا رب العالمين أمين. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين حمدا شاكرين حمدا ناعمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا
Ya Rabbana lakal hamdu kama yanbaghi li jalali wajhikal karim wa 'azimi sultanik. Allahumma salli wa sallim ala sayyidina Muhammad. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من حزي الدنيا وعذاب الآخرة. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنك عفو كريم حليم تحب العفو فاعف عنا يا كريم. اللهم إنا نسألك سلامة في الدين وعافية في الجسد وزيادة في العلم وبركة في الرزق وتوبة قبل الموت ورحمة عند الموت ومغفرة بعد الموت. اللهم هون علينا في سكرات الموت والنجاة من النار والعفو عند الحساب. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم أحينا بالإيمان وأمتنا بالإيمان واحشرنا بالإيمان وأدخلنا الجنة مع الإيمان. اللهم ثبتنا مع الإيمان وخدم لنا من الجن والإيمان. ربي هب لي من الصالحين ربي هب لي من الصالحين ربي هب لي من الصالحين. ربنا تقبل منا يا الله دعاءنا إنك أنت السميع العليم. وتب علينا يا مولانا يا الله إنك أنت التواب الرحيم. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. رب اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. اللهم إني أعوذ بك من عذاب القبر ومن عذاب النار ومن فتنة المحيا والممات ومن فتنة المسيح الدجال. اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة كثيرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الفاتحة ورحمة الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين آمين يا الله آمين يا رحمن آمين يا رحيم آمين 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 يا رب العالمين. صلى الله